هاء هاء نعرو ٻڌي جيڪو به منهن کي گنجائي، سمجهي وڃو منڪر اها لعنتي آهي. نعرو رڳو هڻندو آ پيارو عليء جو. هاء هاء نعرو رڳو هڻندو آ پيارو عليء جو. منڪر لاء گولي آ نعرو عليء جو. نعري حيدري. بغض علي توکي در در اپنايو، توکي خدا لعنتن جو بار کڻايو. هاء هاء نعره حيدري. چاچا پريل سائين تازو مولا جو سواران ڳالهائيندو توهان جي مهرباني ٿيندي نعره حيدري. بغض علي توکي در در اپنايو، توکي خدا لعنتن جو بار کڻايو، توکي خدا لعنتن جو بار کڻايو، تربت ۾ اچ پوء ٿي وارو علي جو، منڪر لاء گولي آ نعرو علي جو، نعره حيدري. بس منهنجو قابل احترام سڀئي ويٺا آهن بس. لسٽ ۾ نالو لکرائڻ خاطر حاضر ٿياسين. ماتميو ڏهين جي ڏينهن جڏهن امام حسين عليه السلام جا ڀائر مارجي ويا، ڀائٽيا مارجي ويا، پٽ مارجي ويا. روئڻ وارو جلدي ڪندو ٿو وڃان ڇو جو ذاڪري ۽ جلدي جوڙ ناهي. ماتميو سڄي کٻي ڏسي عبرت جي آڱر منهن ۾ وجهي چوي ٿو هل من ناصر ينصرنا. آهي ڪوئي جيڪو مان غريب حسين جي مدد ڪري؟ روئڻ وارو جڏهن بابي جي غربت جو هوڪو ڇهن مهينن جي عليء جهولي ۾ ٻڌو، پنهنجي پاڻ کي جهولي مان ڪيرايائين، بس سڄو مضمون ڇڏيو، امام حسين عليه السلام علي اصغر کي ڪربلا جي ميدان ۾ کڻي آيو آ. هڪل ڏئي چوي ٿو، مسلمانو! جنگ جوانن سان ٿيندي آ، ڇهن مهينن جي ٻچي سان نه ٿيندي آ. اوهي منهنجو ٽن ڏينهن جو پياسو آ، ڇهن مهينن جو ٻچڙو آ، هن کي پاڻيء جو ڍڪ ڏيو آ، ڪمينا طعنو ڏئي چونس ٿا حسين! پياسو پاڻ آ، بهانا ٻچن جا ٿو بڻائين، جي اهو تنهنجو ڇهن مهينن جو پٽ اسان کان پاڻي گهرندو، اسان ڄڻ کان انڪار نه ڪنداسين. روئڻ وارو جهڙي مهل منهنجي سچي امام کي ظالمن طعنو ڏنو آ، علي اصغر کي ڪربلا جي تتي ريت تي سمهاري هڪل ڏئي چوي ٿو، اڄ ناني جي امت کان پاڻي گهرين ها، مظلوم بابي جي گواهي ڏين ها، روئڻ وارو نه ڳالهائڻ وارا لب کليان، هڪل ڏئي چوي ٿو، خبردار مسلمانو منهنجي سچي بابي کي طعنو نه ڏيو، او مان توهان جو مهمان آهيان، مان ٽن ڏينهن جو پياسو آهيان. مون کي پاڻيء جو ڍڪ ڏيو آ. روئڻ وارو علي اصغر جي ڳالهائڻ سان 9 لک فوج ۾ بغاوت شروع ٿي وئي آ. هڪڙو ٽولو تير تلوارون ڦٽي ڪري چوي ٿو، شمر توکي حياء نه ٿو اچي؟ تو چيو هيو باغي ان ليڪن حياء ڪر جنگ انهن سان ٿو ڪرين. او جن جا ڇهن مهينن جا ٻچا به پاڻي پاڻي ٿا ڪن. شمر هيء جنگ ناهي وڏو ظلم آ. وري علي اصغر جا لب کليا آهن. هڪل ڏئي چوي ٿو مسلمانو مان توهان جو مهمان آ، مان ٽن ڏينهن جو پياسو آ، مون کي پاڻيء جو ڍڪ ڏيو آ. وري ٻئي ٽولي تير تلوارون ڦٽي ڪيا آهن. انهيء عمر سان تڪڙا قدم کڻي حرملا ڏي آيو آ. چوي ٿو حرملا تون وڏو تير انداز آ، مون کي ٻڌاء هن ننڍڙي کي تير ڇو نه ٿو هڻين؟ هي ڪمينو چوي ٿو منهنجي هڪ مجبوري بڻجي وئي آ، جهڙي مهل مان هن ننڍڙي جي ڳل تي چست ٿو وٺان، مون کي هڪ ڳل نه پنج ڳل ٻيا ٿا نظر اچن، اندران قناعت جي هڪڙي بي بي آ، او جيڪا پاراتو ڏئي چوي پئي شل ڪمان ڀڄي پوي آ، او